मेरे कमली वाले आका दी 12 साल दी उम्र है, अपने चाचा अबू तालब दे नाल जा रहे। मेरे आका टुरदे टुरदे जा रहे, रास्ते दे अंदर एक ईसाई पादरी मिली आए, कहंदा मुहम्मद तेरा पुत्तां दे बारे की ख्याल है। मेरे आका दी 12 साल दी उम्र है, जनाबे अबू तालब दे नाल गए। मेरे आका ने फरमाया मैं पुत्तां दा बड़ा बड़ा दुश्मन आई। मेरे आका जी तो अम्मा खतीजा दिल कबरा दा माल लैके मुल्क शाम जा रहे, रास दे अंदर नस्तूरा पादरी मिली आए, कहंदा मुहम्मद तेरा पुत्तां दे बारे की ख्याल है। मेरे आका ने फरमाया मैं पुत्तां दा बड़ा बड़ा दुश्मन आई। मेरे आका सामान लैके मुल्क शाम आ गई, कंबल दी कीमत लगा दी है। ओ बाबा बोल के आखदा है इस कंबल दी कीमत डबल है, अपने भूतां दी कसम उठाओ मैं डबल कीमत दे देवांगा। मेरे आका ने फरमाया बाबा माल खरीदना ही खरीद ले, नहीं खरीदना ना खरीद। असा कदे झूठे भूतां दियां कसमां नहीं चुकियां, असा कदे भूतां नूं खुदा नहीं मनिया। मेरे आका अम्मा आमिना दे बेड़े च आए नहीं, फिर भी अल्लाह दा नाम लिया है। जे अम्मा हलीमा दे बेड़े विच आए ने, फिर भी अल्लाह दा नाम ले आए। जे हजूर पहली बारी बोले नहीं ते अल्लाह दा जिक्र कीता है। हुण मैं जुमला बड़ा आसान करके समझा लगा भाई। 40 साल गुजर गए ने, 40 साल बाद कुरान दी वही दा नज़ूल हो गया है। जिदा कुरान पढ़िया है, कुरान कहंदा पुत्तां दी इबादत ना करिया जे। इस 40 साल तो पहले मेरे आका दे पुत्तां दे दुश्मन बने हुए नहीं। मेरे आका दे कुरान दी आमद तो पहला पुत्तां नूं मनदे ही नहीं। कुरान कहंदा झूठ ना बोलिया जे, मेरे आका ने कदे झूठ नहीं बोलिया। कुरान कहंदा है सच्चे रिया जे। कुरान दी आमद तो पहला मेरे आका नूं लोग सादक दे अमीन कह के पुकार दे नहीं। आसान करके समझा दे भाई, मैनू ते आ समझ आ रही है। 40 साल बाद कुरान लैके जबरील नबी दी बारगाह च आया है। रब ने जड़ा कुरान भेजिया है, मैनू ते इंज लगदा है ए सारा कुरान मुहम्मद दियां अदावां ते नातां दा नाम। बिनू किबला कारी साहब ने उन्वान दिता कुरान और साहिब कुरान, और आखिर तक फरमाइश मैं आपके ज़ौक़ के मुताबिक गुफ्तगू करके तो इजाज़त चाहता इंशाअल्लाह। गिरामी कदर खदरात मैं लंबी चौड़ी तमहीद नहीं बिला तमहीद तानू मैं थोड़ा जिहा वक्त चुखियां गल्लां सुना के जानियां ने। तवज्जो मेरे व रखे आ जी। अल्लाह ताला ने कुरान पाक के अंदर इरशाद फरमाया अलिफ लाम मीम हरूफ मुक़त्तयात। जिब्रील अमीन अलैहिस्सलाम नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम से वही लेके आए। मेरे आका ने फरमाया अलीम तो मैं जान गया। अर्ज की थी या रसूल अल्लाह मैं जिब्रील लेके आने वाला, मैनू भी नहीं पता इहदा मानी की है, की तर्जमा है। तो आसान करके सादे लफ्ज़ां च आखा तो मेरे आका ने फरमाया जिब्रील ए मैं जानना वा ते मेरा खुदा जानदा है। अल्लाह ने फरमाया ज़ालिकल किताब ला रैब फी, ये वो किताब है इहदे अंदर कोई शक नहीं कोई रैब नहीं। दुनिया की कोई भी किताब उठा के देख लवो उहदे आखिर ते लिखिया हुंदा है कि इस किताब के अंदर मुसन्नफ लिखदा है अगर कोई कमी पेशी होवे कोई गलती होवे ते आ साडा राबता नंबर है, इत्थे तुसीं राबता करके सानू दस सकदे हो। लेकिन जो वारी आई ना कुरान दी दूजियां किताबां दे आखिर च लिखिया हुंदा है, कुरान दे शुरू च अल्लाह ने लिखिया कुरान होवे इहदे विच शक है ही कोई नहीं। कुरान होवे इहदे विच शक है ही कोई नहीं। अर्ज की या अल्लाह क्यों नहीं शक, की वजह है? तो मेरा दिल करदा हुण मैं रब दा कुरान पढ़ा, अल्लाह ने सानू दस्सिया क्यों नहीं इहदे अंदर रैब, क्यों नहीं इहदे अंदर कमी पेशी। मैं पढ़ा रब दा कुरान या तुसीं हाथ चुक के सुभान अल्लाह फरमा देवो ते माशाअल्लाह माशाअल्लाह। एडा ढिला तो नसी मैं पिछले साल छड्ड के गया तुहानू होई। इंज ना करो, कुरान वास्ते हाथ चुक के उच्चा बोलो सुभान अल्लाह। सज्जे खबे वेखो, जेड़ा हाथ नहीं चुकता नाल दा बंदा थोड़ा सहारा करावे ते ओदा हाथ उच्चा चुक के बोलो सुभान अल्लाह।
میں دعا کرنا وا شاہ جی آمین بولن گے لاما صاحب بھی آمین بولن گے میری دعا جلدی قبول ہو جائے گی یا اللہ جڑا تیرے گھر وچ بیٹھ کے تیرے قرآن واسطے دوویں ہاتھ چک کے اچھی آواز نال سبحان اللہ بولے یا اللہ اودی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دے تے یا اللہ ہن جڑا اس تو بھی اچھی آواز نال سبحان اللہ بولے انج دا سبب لگا مدینہ طیبہ حاضری دین چلا جاوے تے یا اللہ ہن جڑا اس تو بھی اچھی آواز نال سبحان اللہ بولے انج دا کرم فرما کلا نہیں اپنی امی تے اپنے ابو دے نال حج کرنا چلا جاوے تے یا اللہ ہن جڑا اس تو بھی اچھی آواز نال سبحان اللہ بولے محفل تو اٹھ کے جاوے تے اکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جاوے تے مالکا ہن جڑا اس تو بھی اچھی آواز نال بولے انہوں نال مولا علی تے امام حسن تے حسین دی زیارت نصیب ہو جاوے تے مالکا تیرا جاندہ کچھ نہیں تو کون کہنا فیکون اسے ویلے پورا ہو جانا ہے ہن جڑا سب تو اچھا ہاتھ تے سب تو اچھی آواز نال سبحان اللہ بولے انہوں جاگ دیاں اکھاں نہ کملی والے آقا دی زیارت نصیب فرما دے ہون مہربانی ایتھے روک رکھا جاتا سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ نے فرمایا قرآن میں نازل کیتا ہے اللہ نے فرمایا ایدی حفاظت عظیمہ بھی اللہ نے لے آئے قرآن نازل بھی خدا نے کیتا ہے ایدی حفاظت عظیمہ بھی خدا نے لے آئے اللہ نے ٹوٹل 4 کتابہ نازل فرمائیان زبور توریت انجیل قرآن پاک لیکن جدوں اللہ نے زبور نازل فرمائی ہے زبور دی حفاظت صاحب زبور دے ذمہ لگا دی تھی جدوں توریت نازل فرمائی ہے توریت دی حفاظت صاحب توریت دے ذمہ لگا دی تھی جدوں انجیل نازل فرمائی انجیل دی حفاظت صاحب انجیل دے ذمہ لگا دی تھی لیکن جدوں قرآن دی واری آ گئی اللہ نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ نے فرمایا کملی والے آئی قرآن نازل بھی اساں کیتا ہے ایدی حفاظت بھی اساں کرنی ہے عرض کی تھی اللہ پہلی بھی نازل کی تھی آنے قرآن بھی نازل کی تھا اللہ نے فرمایا تو فی زبور توریت انجیل اٹھا کے دیکھ لوائی اساں جی تو توریت اٹھا کے دیکھی توریت دے اندر تبدیلی کر دیتی گئی ہے توریت اپنی اصل حالت نہیں موجود تو فی زبور اٹھا کے دیکھ لوائی زبور دے اندر تبدیلی کر دیتی گئی ہے اپنی اصل حالت نہیں موجود تو انجیل اٹھا کے دیکھ لو انجیل دے اندر تبدیلی کر دی گئی ہے اپنی اصل حالت نہیں موجود لیکن 1400 سال گزر گئے نا آج بھی قرآن اٹھا کے دیکھ لو قرآن دے اندر کوئی تبدیلی نہیں آئی قرآن دے اندر کوئی رد و بدل نہیں آئی اللہ نے فرمایا کملی والے اے قرآن کتاب تیری ہے لیکن ایدی حفاظت میری جے دل کردہ تو کہہ دو سبحان اللہ جنوں سمجھ آئیے او ہاتھ کھڑا کر کے بولے سبحان اللہ پہلیاں 3 کتاباں دیکھ لو انہاں دے اندر تبدیلی تحریف کر دیتی قرآن اٹھا کے دیکھ لو قرآن دے اندر کوئی تبدیلی نہیں کیونکہ ایدی حفاظت دا ذمہ جو خود خدا نے لے آئے او دے اندر کیویں تبدیلی ہو سکتی ہے جدی حفاظت دا ذمہ خود خدا نے لے آئے اسے بات سے شاعر بول گیا خدائے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے
فانوس بانک جس کی حفاظت ہوا کرے فانوس بانک جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے اللہ نے فرمایا میں قرآن نازل کیتا تے ایدی حفاظت دا ذمہ بھی خود خدا نے لیا اچھا میں اتھے کا جملہ دے لگا جے دل کرے سبحان اللہ کہہ دیا جے نہ سمجھ آئی تے چپ رہا جے میں نو سمجھ آ جائے گی تو انہوں میرے جملے سمجھ نہیں آئی اللہ نے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ اللہ نے فرمایا اے او کتاب او قرآن اے دے اندر کوئی ریب نہیں یا اللہ آسان کر کے سمجھ آ دے ہو دسنا کی چاہندے ہو تے میں اپنے خطابت جملے وچ بول کے آقا تے اللہ تینوں میں نو دسنا اے چاہندے نے جیڑا قرآن نازل کیتا ہے اے دے وچ ریب تا نہیں کہ جدے اتے نازل کیتا اس کملی والے وچ عیب کوئی نہیں ہے اس کتاب وچ تا ریب نہیں کہ جدے اتے نازل کیتا ہے اس کملی والے آقا وچ عیب کوئی نہیں اس کملی والے آقا وچ عیب کوئی نہیں گرامی قدر حضرات حضور نے جدو مکہ دے اندر اعلان نبوت کیتا نا تے لوگاں نو دین وال بلا رہے تے سکا چاچا مخالفت کرنی شروع ہو گئی سکے چاچے نے جدو مخالفت شروع کی تھی نا میرے آقا رب دا قرآن سنا دینے کفار نے بول کے آخنا کہ اے ماذا اللہ جی اے شاعر نے لکھے آئے اے شعر نے اے تک کوئی کہندہ اے خود سرکار نے اپنے کو دو لکھے آئے کوئی گل کرے کوئی گل کرے اللہ نے بیکھے نا کہ میرے یار لو انہوں نے چیلنج کیتا ہے تے بولو کہ آخ دینے اے شاعر شعران دے اندر ہے اے کس شاعر نے لکھے آئے میں اٹھو تک بھی پڑھا کسے نے آکھا اے تے جادو ہے جد لوکاں نے گلنا کتیا نا خود لکھیا خود ماد اللہ گڑیا ہے تے اللہ نے پھر یاروں تسلی بھی جیتی تے کافروں چیلنج بھی کیتا پھر پڑھا قرآن تھکے تنی نا بھائی جیڑا تھک گیا ہے وہ ہاتھ کھڑا کر کے بولے سبحان اللہ تو جی ادھا مجمع تھک گیا جی ہن جیڑا نہیں تھکیا میں کچھ نہیں کہندا ہاتھ کھڑا کر کے بولے سبحان اللہ علی حسنین سون علی بھی تے حسنین بھی تے باپ بھی تے دو میں پتر بھی حسنین کریمین دو میں ویر دو میں پرامہ دا نا حسنین تے ماشاءاللہ جدو پائنتن پاک دے نام تو ہوئے تے پھر مالک کیوں نام کرم نوازیاں فرمائے اللہ تعالیٰ آپ دے کاروبار سے مزید برکت نزول فرمائے پھر بولے جے سبحان اللہ میں پھر رب دا قرآن پڑھا ہوئی اللہ نے مما وَإِذَا كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ اللہ نے فرمایا کافروں یہ تھانوں لگ دے قرآن اماز اللہ خود بنایا ہے جاؤ پھر تھانوں کھلا چیلنج ایدے برگی ایک صورت بنا کے لے کے آئی ایدے برگی ایک صورت بنا کے لے کے آئی میرے کملی والے آقا نے صورت الکوثر لکھی ہے لکھ کے کعبے دے نال لٹکا دیتی ہے فرمایا آوے خلبو ایدے برگی ایک بنا کے لے کے آئی ابو جہل نے بڑے بڑے شاعر بلا لے بڑے بڑے خطیب بلا لے بڑے فصیح و بلیغ بلا لے کہندہ قرآن ورگی ایک صورت بنانی ہے مکہ تو بار کھلی جگہ تے جا کے بہ گئی لکھنا چاہ رہے لکھیا جاندہ ہی کوئی نہیں لکھنا جا رہے پھر نہیں لکھیا جا رہے آئی آخر کار جدہ تھک گئے نہیں اللہ نے فرمایا فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي
وقودها الناس والحجارة أعدت للكافرين اللہ نے فرمایا کملی والے آئے اے نہیں لکھ سکتے بلکہ ہرگز نہیں لکھ سکتے سارے شاعران نے ابو جہل دے اگے آکے آکھے آئے ساڑیاں کلمہ آپیاں نے اسی نہیں قرآن ورگی صورت بنا سکتے پھر مننا پوے گا جے قرآن ورگی صورت نہیں بن سکتی تے محمد ورگا کون بن سکتا پھر جنہوں سمجھا یہ بولیا جو سبحان اللہ اما عائشہ صدیقہ فرماندیاں نے وقان خلق القرآن میرے کملی والے آقا دا اخلاق قرآن ہے میرے کملی والے آقا دا خلق قرآن ہے تسی آکھو گے او کی میں تو میں آسان کر کے سادہ لفظہ دے اندر سمجھا دے ماں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سیرت پڑھو تے نال قرآن دا بھی مطالعہ کرو جو دو قرآن پاک نو پڑھو گے نا تے اللہ نے قرآن دے اندر حکم دیتا بتاں دی عبادت نہیں کرنی کس نو میں اپنا شریک نہیں ٹھہرانا توجہ رکھو قرآن دے صاحب قرآن میں لے کے جلد جلدی نہ پہلے چھوڑے جنہیں میں تمہید اپنا ذوق پہ راضی کرنا ماں تے پھر انشاءاللہ میں تواڈے ذوق والے جلدی آ جانا ہے قرآن پڑھ کے دیکھو اللہ نے فرمایا بتاں دی عبادت نہیں کرنی قرآن پڑھ کے دیکھو اللہ نے فرمایا جھوٹ نہیں بولنا جھوٹ بولنا لگتے خدا دی لعنت ہے قرآن بول کے آخدائے تو سی نماز قائم کرو قرآن بول کے آخدائے تسی اگر صاحب استطاعت تے حج تے عمرہ کرو غریباں دا احساس کرو تسی صادق بن جاؤ سچے بن جاؤ تے میں بول کے آکھا ہے کہ اما عائشہ فرماندیاں نے میرے آقا دا خلق این قرآن ہے قرآن پڑھو تو میرے آقا دا خلق نظر آئے گا تو آڈے ذہن دے اندر خیال اٹھے گا کیویں میرے آقا دا خلق بندا ہے تو میں بڑا باریک جملہ بولن لگا توجہ میرے بار رکھے آجے بچے چپ کر جو شور نہ کرو بھائی جدی توجہ ہے ایک باری بولا جدرہ سبحان اللہ ادھر قرآن فرما رہے ہیں کہ نماز بھی پڑھو روزے رکھو صدقات دو حج دی توفیق دے حج کرو بتاں دی عبادت نہ کرو تے میرے آقا دا خلق کی میں ہو گیا توجہ رکھیا جے قبلہ میں بڑا باریک جملہ دین لگا میرے کملی والے آقا دی 12 سال دی عمر ہے اپنے چاچا ابو طالب دے نال جا رہے میرے آقا ٹھردے جا رہے راستے دے اندر ایک عیسائی پادری ملی آئے کہندہ محمد تیرا بتاں دے بارے کی خیال ہے میرے آقا دی 12 سال دی عمر ہے جناب ابو طالب دے نال گئے میرے آقا نے فرمایا میں بتاں دا بڑا بڑا دشمن آئی میرے آقا جد اما خدیجہ دل کبرا دا مال لے گئی ملک شام جا رہے راس دے اندر نستورہ پادری ملی آئی کہندہ محمد تیرا بتاں دے بارے کی خیال ہے میرے آقا نے فرمایا میں بتاں دا بڑا بڑا دشمن آئی میرے آقا سامان لے کے ملک شام آ گئی کمبل دی قیمت لگا دیتی ہے او بابا بول کے آخدا ہے اس کمبل دی قیمت ڈبل ہے اپنے بھوتاں دی قسم اٹھاؤ میں ڈبل قیمت دے مانگائی میرے آقا نے فرمایا بابا مال خریدنا ہی خرید لے نہیں خریدنا نہ خرید اساں کدے جھوٹے بھوتاں دیاں قسماں نہیں چکی آئی اساں کدے بھوتاں نو خدا نہیں منے آئی میرے آقا اما آمینہ دے بیڑے چی آئے نہیں پھر بھی اللہ دا نام لیا آئے کہ اما حلیمہ دے بیڑے بچی آئے نہیں پھر بھی اللہ دا نام لے آئے کہ حضور پہلی باری بولے نہیں کہ اللہ دا ذکر کیتا آئے انہیں میں جملہ بڑا آسان کر کے سمجھا لگا مائی 40 سال گزر گئے 40 سالہ بعد قرآن دی وحی دا نزول گیا ہے جدہ قرآن پڑے آئے قرآن کہندہ بتا دی عبادت نہ کرے آجے اس 40 سالہ تو پہلے میرے آقا دے بتا دے دشمن بنے ہوئے نہیں میرے آقا دے قرآن دی آمد تو پہلا بتا نو من دئی نہیں قرآن کہندہ جھوٹ نہ بولی آجے میرے آقا نے کہندہ جھوٹ نہیں بولے آئی قرآن کہندہ
सच्चे रियाज कुरान दी आमद तो पहला मेरे आका नूं लोग सादक ते अमीन कह के पुकार दे आसान करके समझा दे मैनू ते आ समझ आ रही है 40 साल बाद कुरान लैके जबरील नबी दी बारगाह च आया है रब ने जड़ा कुरान भेजिया है मैनू ते इंज लगदा है ये सारा कुरान मुहम्मद दियां अदावां ते नातां दा नाम बोलो जरा सुभान अल्लाह। मैं जुमला आसान करके समझा देवां मेरे आका दी पहले कुरान दी वही तो पहले ते अल्लाह ने नबूवत करों तो पहला 40 साल दी जिंदगी वेखो अल्लाह कुरान दे अंदर फरमाया बुतां दी इबादत नहीं करनी ते मेरे हजूर पहले ही फरमा रहे ने मैं ते इन्हां दा दुश्मन हां। अल्लाह कुरान दे अंदर फरमाया कि मेरी इबादत करो ते हजूर आए तो जो पहली बारी बोले उदों भी अल्लाह का जिक्र किया है। कुरान कहता झूठ नहीं बोलना मेरे आका नूं ते लोग सादक ते अमीन कह के पुकार देने ते फिर मनना पवेगा मेरे आका दियां अदावां दा नां ते हजूर दियां नातां रब ने कुरान दे अंदर बयान कीतियां ने हजूर दियां अज़मतां ते शानां रब ने कुरान दे अंदर रखियां। मेरा दिल करदा तुसीं सुभान अल्लाह बोलो मैं इहदा तर्जमा मियां मुहम्मद बख्श दे कोलों करवा के दे देना। इंज ना करो हाथ खड़ा करके उच्चा बोलो सुभान अल्लाह। मेरी 2-3 मरतबा अल्हम्दुलिल्लाह हज़रत मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह दरबार ते हाज़री हुई है तो मैं आप दी उन्हां दी नज़र करम दे नाल उन्हां दे एरिया च बड़ी बार मरतबा अल्हम्दुलिल्लाह मीरपुर च पढ़ के आया तो बड़ा लंबा सफ़र है। एक नाल दी गली च नहीं तुसीं सुभान अल्लाह इंज बोलिए जिवें नाल दी गली च दरबार है। इंज ना करो हाथ खड़ा करके बोलो सुभान अल्लाह। याद रखा जे हजे मैं शुरू होया कारी साहब कई रंग उड़ गया लगता जो कारी साहब फजर पढ़ा के जाएंगे नहीं वे मैं जल्दी जान छड़ देवांगा बंदे ने फिर भी कदे मत्थे लगना होंदा है। मुस्कुरा के खुश हो के मेरे आका वास्ते क्या जो सुभान अल्लाह। मियां साहब रहमतुल्लाह अलैह कलम उठाई दिया फरमा देने ऐसे राज़ब रा शता मदा सब शान तेरी वजह आया ऐसे ना ज़बीरा शता मदा सब शान तेरी वजह आया आमलों का खबर न खाई खासार में जा पाया आमलों का खबर न खाई ते खासार पहलिया 3 किताबां नाज़िल होईयां ते अल्लाह ने फरमाया उन्हां नबियां नूं किताब लैनी है ते फलां जगह ते आओ। अब मैं हुण जुमला दे लगा आसान करके जे दिल करे तो बोले जे ना दिल गवाही देवे तो चुप रहा जे मैनूं कोई गिला नहीं होगा। अल्लाह ने ज़बूर नाज़िल फरमाई तो फरमाया फलां जगह ते आओ। तो रैत नादल फरमाई फलां जगह ते मिली अंजील नादल फरमाई फलां जगह ते सहीफे दिते अल्लाह ने फलां जगह ते फलां जगह ते फलां जगह ते जो बारी आई ना तेरे ते मेरे कमली वाले आका दी अल्लाह ए नहीं फरमाया सोने फलां जगह ते आओगे ते कुरान दवांगा फलां जगह ते आओगे ते वही दा नज़ूल होवेगा ना ना अल्लाह फरमाया कमली वाले जे तुसी गार चो कुरान गार च आ जाएगा जे तुसी पहाड़ ते हो कुरान पहाड़ ते आ जाएगा सोने जे तुसी मैदान चो ते कुरान मैदान विच आ जाएगा कमली वाले जे तुसी घर विच आराम फरमा रहे हो ते कुरान घर विच आ जाएगा कमली वाले जे तुसी सवारी ते सफर फरमा रहे हो ते कुरान सवारी ते आ जाएगा कमली वाले जे तुसी मक्के विच कुरान मक्के विच आ जाएगा जे तुसी हिजरत करके मदीने आ जाओगे तो कुरान मदीने विच आ जाएगा।
कमली वाले तुसी जिथे जिथे जाओगे पिछे पिछे कुरान सोने तेरे पिछे पिछे आवेगा। तुसी सुभान अल्लाह बोलो। मैं कमली वाले आका दी अजमत कुरान दे विचों ना सुनावा थोड़ी जी नहीं। यकीन करो मिंबर रसूल ते बैठा रब्बे काबा दी कसम मेरा ज़ौक बन रहा है, मेरा दिल करदा तुहानू मैं चोखियां गल्लां सुनावां। तुसी जदों ढिल्ली सुभान अल्लाह कहंदे हो ना तो मैं डर जाना। जे थक गए हो तो दस दो, जे नहीं थके तो मेरा हाथ खड़ा करके बोलो सुभान अल्लाह। अपना अपना एक ज़ौक हुंदा है, अपना अपना बंदे दा इश्क हुंदा है। तो तुहानू मेरे ज़ौक दा पता है। मैं तुहानू को पहली बारी नहीं खिताब सुना लगा। अल्हम्दुलिल्लाह तकरीबन 4 साल दे रौंद गौंद हो गया तुहाडे कोल अल्हम्दुलिल्लाह आउंदियां। ते तुहानू मेरा पता है तो मैनू तुहाडा पता है। ते इंज ना करो, डंडी ना मारो, हाथ खड़ा करके उच्चा बोलो सुभान अल्लाह। असा कुरान सवाल किया, कुरान मेरे आका दा चेहरे दा जिक्र सुना दे। कुरान फरमाया वद्दुहा मेरे आका दिया जुल्फां दा जिक्र सुनाई। कुरान आखे वल्लैल इज़ा सजाई। कुरान मेरे आका दी बोली दा जिक्र सुना दे। कुरान बोल के आखदाई वकीली या रब्बी उलाई कौम ला युमिनून इन्नहु लक़ौलु रसूल करीम वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। कुरान मेरे आका दे सीने दा जिक्र सुनाई। कुरान बोल के आखदा अलम नशरह लक सदरक। कुरान मेरे आका दे हथां दा जिक्र सुनाई। कुरान बोल के आखदा यदुल्लाहि फौका ऐदीहिम वमा रमैता इज़ रमैता वलाकिन्नल्लाह रमाया। कुरान मेरे आका दे तलियां दा जिक्र सुनाई। कुरान फरमांदा ला उक़सिमु बिहाज़ल बलद व अन्त हिल्लुम बिहाज़ल बलद। कुरान मेरे आका दी भुक्कल मारन दा जिक्र सुनाई। कुरान बोल के आखदाई या अय्युहल मुज़म्मिल। कुरान मेरे आका दी कमली दा जिक्र सुना दे। कुरान बोल के आखदा या अय्युहल मुद्दस्सिर। कुरान मेरे कमली वाले आका दा जिक्र सुना दे। कुरान बोल के आखदाई वरफ़ाना लक ज़िक्रक। कुरान मेरे आका दी रहमत दा जिक्र सुना दे। कुरान बोल के आखदाई वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। कुरान मेरे कमली वाले आका दी ड्यूटियां दा जिक्र सुना दे। कुरान बोल के आखदाई या अय्युहन नबी इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरन व दाइयन इलल्लाहि बिइज़्निहि व सिराजन मुनीरा। कुरान मेरे कमली वाले आका दी अज़मत सुना दे। हजूर दी आमद सुना दे। हजूर दा नूर सुना दे। कुरान बोल के आखदाई कद जाअकुम मिनल्लाहि नूर। कुरान मेरे कमली वाले आका दा मिलाद सुना दे। कुल बिफज़लिल्लाह व बिरहमतिही फबिज़ालिका फल्यफ़रहू व खैरुम मिम्मा यजमऊन। आसान करके सादा जुमले नू जल्दी समेट देवां। मैनू ते आ समझ आई है जे कुरान दा मुतालिया करिए मेरे आका दे आमन दा जिक्र कुरान च। हजूर दे अरशां ते जान दा जिक्र कुरान च। हजूर दे जामन दा जिक्र कुरान च। हजूर दी रहमत दा जिक्र कुरान च। हजूर दे जिक्र दा जिक्र कुरान च। हजूर
دی ماں دا ذکر قرآن چے میرے آقا دے اہل بیت دا ذکر قرآن چے میرے آقا دے حسن دے حسین دا ذکر قرآن چے سیدہ فاطمہ دا ذکر قرآن چے علی دا ذکر قرآن چے صحابہ دا ذکر قرآن چے او دے مکہ دا ذکر قرآن چے او دے مدینہ دا ذکر قرآن چے او دی ہجرت دا ذکر قرآن چے او دے محلے دا ذکر قرآن چے او دے ٹورن دا ذکر قرآن چے او دے امین ہون دا ذکر قرآن چے او دے چہرے دا ذکر قرآن چے او دے لبان دا ذکر قرآن چے او دیاں زلفاں دا ذکر قرآن چے او دے سینے دا ذکر قرآن چے او دے ہتھاں دا ذکر قرآن چے او دی ٹور دا ذکر قرآن چے ہن میں آخری لفظ کہنے لگا وائی اللہ تینوں تے مینوں دسنا چاہندا ہے تو جتے محمدی صورت نہیں ویکھی قرآن دیاں صورتاں کھول کے دیکھے گا انہاں صورتاں وچوں محمدی صورت نظر آ جائے گرامی قدر قدرات ہو دے ایک چیز دا ذکر رب نے قرآن دے اندر دے لو جی آؤ میں ایک اور گل سنامت پھر جلد جلدی نال اپنی آخری فرمائش پہ بولے جو خوش ہو کے سبحان اللہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ دے اندر اعلان نبوت کیتا سکا چاچا ابو جہل مخالفت کر دے میرے کملی والے آقا دا بڑا بڑا کھلا دشمن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ المکرمہ دے اندر نے ابو جہل دا ایک یار آجی دا نات طفیل بن عمرو توجہ میرے بات رکھا جی انشاءاللہ عشق دنال خوب کے سنو گے نا تو سرور انشاءاللہ بڑا ہوئے گا طفیل بن عمرو دوسری جو آیا نا تے ابو جہل نے بول کے آخر دے کنہ دے اندر روئیں دے کر رکھنی ہے مکہ دے اندر جنہ دن رہنا ہے کنہ چو روئیں نہیں کٹ رہی آ گلی بھی جا سکنا ہے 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 آ جڑی کھاوے وال جاندی ہے نا آ گلی چ نہیں جانا تو فیل اگو بول کے آخر کیوں نہیں جانا بول کے آخر اتھے میرا بتیجا ہے او دا نام محمد صلی اللہ علیہ وسلم او جڑا او دے وال ٹر جاندا ہے نا او دی چودر چلے جاندی ہے تو محمد ابوہے دا کمی بن کے رہ جاندا ہے تو اپنے قبیلے دا چودری بھی ہیں تے سردار بھی ہیں تے اس گلی نہیں جانا کنہ چو روئی نہیں کٹنی تو فیل ہن جدوں بھی گلی دے اندر گزر دے نے تے کنہ دے اندر روئی وقت گزردا رہیا ایک لمحہ ایسا بھی آیا تو فیل نو کنہ دے اندر روئی رکھنی یاد نہیں رہی توجہ رکھے آجے میرے بھائی کنہ دے اندر روئی رکھنے یاد رہی نہیں تے آج او گلی چے چلے گئے جتھے آج کملی والے آقا جلوہ فرمانے ٹورے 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 قریب گئے نا تے کان لگا کے وکھیا تے ایڈی مٹھی آواز آ رہی ایڈا سونا پیا بولدا ہے کہ جی میں کنہ دے وچ رس پیا گھولدا ہے آواز سنی نا تے اگے قریب جا کے ویکھیا تے کملی والے آقا دے قرآن پڑھن دی آواز طفیل دے کناں وچ پے گئی ہے عشق بول کے آخدا طفیل ایڈی سونی آواز چل ماہی نو ویکھن تے جانا جدے ٹرن لگے نا تے عقل بول کے آخدی ہے نا جائیں چودر جاندی رہنی ہے طفیل دے دین دے اندر خیال طفیل نہ جائیں عقل بول کے آخدی ہے طفیل جے چلا گیا چودر چلے جانی آئی عشق بول کے آخدہ طفیل یہ گیا جا دیکھ جدی آواز ڈی سنی ہے او ماہی کھیٹا کو سونا ہوئے گائی عقل دے عشق دا مناظرہ شروع ہو گیا
عشق نے غلبہ پا لیا ہے عشق جت گیا ہے تو فیل آواز سننے دل نہ سکون پیا ملدا ہے اج میں قرآن پڑھا تو انو مزہ آندا ہے اج قاری صاحب قرآن پڑھن سرور آندا ہے حافظ صاحب قرآن پڑھن سرور آندا ہے کوئی بڑا بڑا قاری قرآن پڑھے سرور آندا ہے سب عاشرہ دا جانن والا قاری قرآن پڑھے بڑا سرور آندا ہے مصر دا قاری قرآن پڑھے سرور آندا ہے کعبے دا امام قرآن پڑھے سرور آندا ہے مسجد نبوی دا امام قرآن پڑھے بڑا سرور آندا ہے جامعہ مسجد حنفیہ محمدیہ دے بچی آکے وین والے ہوئی مینو سچی دسیا جے او دکھنا کو سرور آندا ہوئے گا جدو قرآن والا خود قرآن پڑھدا ہوئے کملی والے آقا دا قرآن سنیا نا عقل کہندی ہے واپس دوڑ جائے عشق کہندا دوڑی نا جاؤ سا کملی والے آقا والا اور ماہی نو ویک کے تے آنا عشق جت گیا جدو چلے نا میرا دل کردہ میں دا ترجمہ حضرت سخی سلطان بہو دے کولو کروا کے دے دے ماں انج نہ کرو ہاتھ کھڑا کر کے بولو سبحان اللہ جی چلو جی میں پہلے تواڈا سنا دینا پھر میں اپنا پڑھ لوں ہاتھ کھڑا کر کے بولو سبحان اللہ بابا بلے شاہ صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دیکھا میں نائے راوے خدا نا قراوے خدا جتھے چاہوے جتھے چاہوے جتھے چاہوے چکا دے عاشق دا سر نائے کعبات نا کربلا وے خدا حضرت سخی سلطان باغ فرما دینے عشق ماہی دے گالائیاں اینا لگیاں کون بجھاوے میں کی جانا ذات عشق دی تیڑا در در جائے جھکاوے نہ خود سوئے نا سوڑ دے ہتھی ستیاں اوڑا جگاوے میں قربانا سعیش دبا ہوئے جڑا بچھڑے یار ملاوے ہوں